إمام هنگا حمل کردم بیان فرمان، این مفهوم کار بیان. یه می شخصس پانون امام ایسی کتاب، یه می شخصس من کان امامه کتابه فخطه اکثر من ثوابه. یہ میں شخص ایسے پان ایسے امام ایسے نا کتاب میں ہاتھ پجے کتابن مزے تب تیم چھ خطا گسن زیاد کم کھوت ثواب کھوت مطلب کیا گو کم کھوت رسر کھوت چھ تیم سن خطا زیاد کیز کتاب چھ کتاب کرے مس کا تھا کتاب چھ کتابن من لکھت کیا چھ یہ سمجھو چھ علماء کرام نش ایمے چھ ونکن بڑ بڑ مصیبت ایسے دین کے بارے میں سب اپنی زبان کھولتے ہیں کن جائے گئے سوال جواب سے دن والے آسان خبر کوئی تھے. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذین اصطفى عما بعد. اللہم لا سہل الا ما جعلت وسہل وانت تجعل الحزن اذا شئت سہل. اللہم لا علم لنا الا ما علمتنا. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا ورب زدني علما ورب زدنا علما. قال الله تعالى في الفرقان بعد أعوذ بالله من الشيطان الرجيم إنما يخشى الله من عباده العلماء. وقال الله تعالى في موضع آخر هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. اللہ تعالیٰ چھ دنیا اندر عزت واریہ زیادہ ترائق کرمت بیان اور تات اندر چھ عبادت گزارن اندر الگ اخ عزت کرمت اللہ تعالیٰ بیان اور یتھے پر چھ صدقات و خیرات کرن ول مسلمان یمن تہ چھ اللہ تعالیٰ عزت دستار گنن مگر اس سی چھ اللہ تعالیٰ عزت مقام کرن بیان اساس کو علماء کرام انما یخش اللہ من عباده العلماء. اللہ تعالیٰ سم سر کو زیادہ کھوچن ول آسن تم ہسا علماء کرام آسن تم ہسا شرعی طالب علم آسن شرعی طالب علم دین اسلام ہچن ول ہچنا ول یمن اللہ تعالیٰ الگ اخ مقام الگ اخ عزت کرن بیان رب کرن بیان کہ حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون زانن ول اور یم جاہل چھ آسن نہ زانن ول کیا یم چھ اسے اکوٹے یم چھ اقوی درج مطلب چھ یہ کہ یمن نہ سچ اقوی درج آسن یعنی شرعی علم تھون ول اسلام زانن ول اسلام پڑھن ول اسلام ہیشن ول یمن چھ الگ اخ مقام اور یم جاہل چھ آسن یم نہ زانن ول چھ آسن یم نہ سے ہیکن یمن زانن والن تان ویتھ کی اور اس انسان گژھ ہر وقت کوشش کرن کہ سی عمل کرنچ یت اللہ تعالیٰ زیادہ عزت چھ عطا کرن یت اللہ تعالیٰ عزت دستار چھ زیادہ گنن سو گو شرعی علم حاصل کرن اور ترے امتیاز چھ یہ کہ یس یہ جماعت سن جماعت یہ جماعت اللہ تعالیٰ اخ عزت بخشمت تک بڑ بار وجہ کہ سہ ہسا گو مساجد مساجد ہسا بنے پت علم مرکز مساجد بنے علم مرکز مساجد اندر آو دین اسلام ہچن دین اسلام ہچن سان اسلافن ہند اس مرکز اس سان اسلافن ہند اس درسگاہ اس مدرس اس اس مساجد مساجد اندر اس طلاب یوان مساجد اندر اس نماز یوان تو بہوان اور تم پت استاد گسن شیخ گسن کھڑا عالم گسن کھڑا تم پت اس یمن درس و تدریس کرن اور یم امی گامک یا امی معاشرک امی سوسائٹی ہند یم روزن ول یم اس مسجد اندر نماز پت بہوان اور تم پت اس پنس استادس نش علم حاصل کرن اور یم بنے سن اسلاف یمو ہچ دین اسلام اور یمن کور اللہ تعالیٰ عزت دستار یمن چھ اللہ تعالیٰ قرآن مجید اندر تعریف کرن احادیث مبارکن اندر تہ نبی صلی اللہ علیہ وسلم تعریف کرن اور یہ ناو چھ یمن عزت سان ہن
اور یہند ناو ہر وقت زندہ روزان تمو کور انتقال اڑین گئی ساس وری انتقال کرمتس ام کو زیادہ گو اڑین انتقال کرمتس وقت مگر یہند ناو ون تہ موجود اچان ابن تیمیہ رحمہ اللہ تعالی اور کتا بڑ بار جلیل القدر عالم و سے عزت وول اخ بڑ بار عالم و سے اسلام اندر اور ام سند شاگرد ابن کثیر ابن قیم اور یم کتا بڑ بار عالم اور تھی وچو کہ یہند ناو ون تہ موجود حتیٰ کہ ابن تیمیہ رحمہ اللہ تعالی یمو کور نکھی یمو کور خاندر اچھ علماء کرام کرن بیان کہ یمن ملے موقع یمن ملے فرصت کہ یم کرہ نکاح مگر نکاح نہ کرنے کے باوجود نکاح اوسنی من یمو کور نکھی مگر تہند ناو ون تہ عزت سان ہن اور ناو موجود اور روز انشاء اللہ تعالیٰ قیامت تین ناو موجود تک اخ بوڑ بار وجہ سہ علم سہ گو علم شرعی علم اسلامی علم پڑھن مساجدن اندر بہن مساجدن اندر اسے ٹھہراو کرن تمہ پت درس و تدریس آسہ ان درس و تدریسن اندر اسے حصہ نیون ہیچن ہیچن اور یہ گو اسے طالب علم مے کور امہ برونٹھ تہ واریہ لٹہ بیان کورمت کہ طالب علم مطلب گو نہ یہ کہ اس ترو اسے بیگ بیگ تلن پتہ کرو کن جائے ایڈمیشن پتہ اس لکٹ عمر اسے آسو پندہ وہر وہ وہر آسو پتہ گھو کن مدرسس اندر تب بہمو پہ مدرسے اندر یا دہ بجے آسو گھن تو ٹور بجے آسو واپس یو تو یہ گو طالب علم کن درسگاہ اندر کرو ایڈمیشن یہ گو طالب علم نہ سن اسلاف اس ات طریقہ سے دین ہیچن تم دین ہیچن مساجدن اندر اتھے پہ آسان مساجدن اندر بہت مگر احتمام درسو کران بہوان بوزان اور پتہ ات عمل کران ونان وول تس عمل کران والن اندر آسان اور بوزن وول تس عمل کرن والن اندر آسان گو پن پان گھ شمار کرن کمن طالب علم اندر کوشش گھس کر کہ اگر بہ زندگی چھس گزاران ژوہ گھنٹہ آسان دہ تو رات یا دہس تو راتس اندر گھس بہ گھنٹہ اوڑ گھنٹہ دہ وہ منٹ یم گھس بہ کیا درس و تدریس اندر بہن اور بہ گھس تھوڑا کی ہیچن تو ہیچن پان بوزن ام پتہ پن اہل و عیال تم تہ بوزن تمن تہ تربیت کرن اور یت پہ زندگی سن گزران اور ان شاء اللہ تعالیٰ تلہ اس پگہ اللہ تعالیٰ قیامت اندر طالب علم اندر بڑ بار خوش قسمتی تم سز بڑ بار خوش قسمتی بڑ بار نعمت بڑ بار خوش قسمتی بڑ بار خوش خبری یہ کہ اگر اکس انسانس اللہ تعالیٰ شرعی طالب علم سے تلہ شرعی طالب علم سے تلہ اور اسات مسجد شریف اندر بہان تک تہ وجہ آن کہ اس گھو ہچن ہچن پن گرکن کریں تربیت اور بیچ مقصد کہ اللہ تعالیٰ گھس اس شرعی طالب علم ست پگہ قیامت اندر حشر کر ٹھیک چھ بیاک چیز اس اہم کت اس تھی مشت گھن گھن کی سہ گو شرعی علم پڑھنس کوتاہ بوڑ بار فائدہ چھ شرعی علم پڑھنس کوتاہ بوڑ بار فائدہ چھ اچھے واریہ کم سنے مت یہ کت ون بہ سا کیا کت یہ اخ طالب علم آسان سہ سا یہ دنیاوی تعلیم پڑھان دنیاوی تعلیم پڑھنے پتہ پتہ ڈاکٹر بنان انجینئر بنان یا بدل کم آفیسر بنان ام پتہ امس پنہ زندگی اندر اخ ایج لمٹ آسان ات نوکری اندر سروسس اندر چھنا تم پتہ کیا چھ گھن یہ ریٹائر پانچ وری شیٹھ وری ستھ وری ام پتہ ریٹائر گھن ریٹائر کیا گھن یہ امے دنیاوی تعلیم خبر کتہ تہ پڑے آئی امے خبر کتہ مارکس تہ انے آئی یہ کیا گو ریٹائر گورمنٹن کیا گو ریٹائر اچھا وجہ امس گورمنٹ دپان کہ نہ ون گوکھ امہ جسمانی لحاظ تہ گوکھ ضعیف کمزور گوکھ اور عقلی لحاظ تہ گوکھ ضعیف ژٕ اتین انہون چانہ جائے آس کانہہ ینگ نفر کانہہ نو نفر اس لکٹ آس یم پوٚرمت آس اصل سہ کر چون پہ دہ وری وہ وری کس وری یہ سروس آسان تمہ پتہ سہ تہ ریٹائر وہ یہ شیٹھ وری زندگی ام پتہ امس گورمنٹ مانن ات سروس کنٹنیو کر مگر اکوئے چھ سہ گو شرعی علم شرعی علمس من زانہ طالب علم زانہ ریٹائر گھن تہ چھ آزمت یوتا اخ عالم گھنہ بزرگ تیوتہ چھ امس ویقار بڑان ویقار اخ عالم یل بزرگ چھ آسان ویقار چھ زیادہ بڑان عزت چھ زیادہ بڑان عزت سی ست ام سند کت کرنک انداز چھ بدلان
أم سند كاتم جو وزن غاسن اور يث درس غاس ما يث مدرسة ما جي كام شو نا كارن آسن تم شنو مز زهيت رتاير كارن أم شو إزاز زيادي من كارن شاز إزاز زيادي من كارن احترام زيادي من كارن أم شو علم اسم زياد أسي زياد أسي غاسن زيادتي غاسن علم زياد هيشن تهيشن آمن اور أم سند كاتم جو وقار زياد بارن أم شو إزاز زياد بارن يقستن شيات وور ساتات وور شيات وور حتى كي هات وور تقستن يه أمس كيف تقول إزة زاد وقار زاد وعلم زاد بيش عقل بانن زاد كاته جو ياد مسلمانو شرعي علم طالب علم اخ علم يتاي بزرگ است تو تج عقل بانن زاد أمس كاتم جو وزن آسن أمس طالب علم زاد بانن أمس چن وانن پات كيا معاشر سون أمس چن الله تعالى كونجاي دي لكمود كيا كي پات كرزون ريتائري وسوچ خالي شرعي علم اسلامي علم قرانك علم احاديث مباركون علم يوهيو تشو علم ياتمنج انسان زهيت ريتاير شون گسن يي كاته جو يادين مشد گسو باقي خبر کو تو علم تے پڑھن نس ڈاکٹر کیا بنو انجنیئر تے خبر کم تے افسر بنو نس مر وقت چ واتا چ ريتاير گسن تا چ گورنمنٹ تے دھیان دیون پات تے مزن ہاؤس خبر کو سرٹیفیکیٹ تے ناز بھائی قابل چھ سے اوس سے تے قابل مے تھوت یتی گورنمنٹ ماینس نہ مگر اگر عالم آسے اگر عالم آسے شرعی علم آسے پارن بول اور یہ زہی تی رٹائر گھسن ہر وقت چھ امس اللہ تعالی عزت زیادہ زیادہ بڑھ رہا ٹھیک چھ حظ اس لیے گژھ کوشش کرن انسان سوئی علم زیادہ پڑھنس یتھ مز وقار آئے زیادہ عزت آئے زیادہ اور یتھ اندر عقل آسہ یہ زیادہ بڑھنک چانس اور بیے اللہ تعالی سن طرف آسہ ات اندر یہ ہسا یہ تعریف قرآنس مز نبی صلی اللہ علیہ وسلم آسن تعریف کرمت یمن احادیث مبارکن اندر کتاب کتھ چھ پڑھن مسائل الجاہلیہ مسائل الجاہلیہ اندر پڑھ اس غالباً آسہ یہ کنہٹ مسئلہ کنہٹ مسئلہ پڑھ اس امک اور امک اس شیٹ مسئلہ سہ شیخ کرن بیان کتاب اندر فرمان اقتراء الکذب علی اللہ اقتراء الکذب علی اللہ بیاکھ اکھٹ مسئلہ التکذیب بالحق درمیانی معنی اکوے گۄڈنیُک گوٚو افتراء الكذب افتراء الكذب على الله الله تعالى شبر اپون اپوس گانون افتراء الكذب افتراء الكذب على الله الله تعالى شبر اپوس گانون بگو التقذيب بالحق حق جتلاون حق جتلاون رب اس پر اسے اپوس گانون رب سے کلام اس متعلق اپوس گانون رب اس متعلق اپوس گانون اور رب اس متعلق غلط بیانی کرن یہ اس من طریقے کار یم قرآن مجید جٹلاون یم نبی صلی اللہ علیہ وسلم یہ ہسا یہ جٹلاون نفی کرن انکار کرن اس نے نبی صلی اللہ علیہ وسلم ماننے اس نے پیغمبری مانن اور اس غلط یم کرن اس یم دپان یہ اللہ تعالیٰ ہن حکم کورمت وجدنا علیہ آباءنا واللہ امرنا بها وجدنا علیہ آباءنا واللہ امرنا بها یم دپان اس کرن خانہ کعبس ننگے طواف زن زن و مستورات زن تو مستورات یم کرن خانہ کعبس ننگے طواف پتہ کیا دپان وجدنا علیہ آباءنا واللہ امرنا بها اسہ مول موج پن گرک جد اجداد ات پہ لب تم تہ کرن بیس اپوز ون واللہ امرنا بها اچھ بہ ربن کورمت حکم تجو ننگے کرن طواف رب دیا یمن حکم ننگے طواف کرنک یم دپان نی ربن مونمت مگر یم ہسا یہ بوڑ بار اپوز گنن اللہ ومن اظلم ممن افترى علی اللہ الکذب کوتا بوڑ بار ظلم یتھ ظلم چھا کان یس اللہ تعالیٰ اس متعلق آس اپوز گنڈن اپوز منن اس پان مگر پتہ دپان یہ اسلام اندر یہ اسلام حکم یہ قرآن حکم یہ احادیث مبارکن ہند حکم ام سن غرض یہ ہر وقت یہ بیان کر بیان ولا تقولوا لما تصفوا السنتكم الكذب هذا حلال وهذا حرام لتفتروا على الله الكذب ان الذين يفترون على الله الكذب لا يفلحون رب کرن بیان تو کیا چھو اللہ تعالیٰ پر کیا اپوز گنن بہ کر مفہوم بیان تُہ کیا چھو پنہ زبان اپوز آسن ونان پتہ آسن دپان یہ حلال یہ حرام یہ کس اونت یہ اللہ تعالیٰ فرمومت رب بیان کرن ان الذین یفترون علی اللہ الکذب
la yuflihun. Yem şahsan Allahu Teala sper apus gonna la yuflihun so geçne zohit kamyab. So şahkı şu dünya sende te khab khasir aur ukhrevi zindagi andar te şu şahs khab khasir na kamyab. Yus hang te mage kahta iskara. Hang te mage baye ini iskaran. So asne İslam sender kamyak vujud te koi ni. Pata is dapan nahaz mi pormucho ya is ya se ya pat Quranas bayar kharan ya ahadis mubarakan bayar kharan. Mar vanan ayse panya zabayin panya akali. Aç barbar misal mein kyan sunayin? Futwa din bayin. Savalan cevap din bayin. İslam sender savalan cevap dünlü sahal kata. İslam sender savalan cevap dünlü sahal kata. Ya tezo. Suçu bu inken İslam ve yos aksi zonma sastı. Jiske bari mein sab apni zaman kholte hai. Cha? Akti futva be akti futva. Akti savalan cevap be akti savalan cevap. Riyash thun. Nemaiz pungas vakit pajan. Ayem pachu lagan savalan. Pormut kaiti az? Kuyun eyni. Pormut kaiti az çut? Kuyun eyni. Kuyunca degri ise mucud. Kaç ölmez ne burma don sonu veriyen? La tel ki kitap jola has pajam asiye pamplet jola padim me baso pad me hu sori ke tempat pane has kuru mutala tempat banus alim pane mutala karne se alim banan sukut banu nutan as asla panadır pane kitap parne se alim alim banna se şurut ya tezu musalmano alim banna se şurut ta ç burbar şart vengin ke ke has Majalasatul ulama. Ulama ne hız gya? Majlis. Ya sayı attend karne. Ulama hınniş bi on. Tele hiç insan kya ilim. İmam Ahmed bin Hanbel'e sene sayı kavul çutu yaad. İmam Ahmed bin Hanbel'e karan bayan farmağın. Ayım mafum karbu bayan. Yemiş şaksas panun imam ayesi kitab. Yemiş şaksas man kana imamuhu kitabuhu. Fakatahu akser min sevabihi. Yemin şahsı ise pan ise imam ise ne kitap. Mehat pajı kitabın mazji. Tamam temizce khata gasan ziyad. Kaim khod. Sevabı khod. Matlab kya go? Kaim khod. Rızrı khod az. Rızrı khod az. Rızrı khod. Çı temizce ise khata ziyad. Kez. Kitap çı. Kitap kare misi kata. Kitap çı. Kitabın mazji. Lekit kya çı ki samjun çı ulmayı kiraman iş. Ahmet çı bunken burbar musibet ise. Din ke bari mein sab apni zaban kholte hain kunja ke sawal jawab se din wala se khabar koi the sahabatul kiram ne lesna sawal prasan sahabatul kiram haz tum kya is karan kaam kya haz is karan tum us chipni diwan pan mein ishar hawar sawal aun karan tum sawal sawal bes kun ishar yah di jawab sos bes kun hawan ishar so di jawab tum sawal bes kun ishar last us bewatan sawal kahin usna jawab bhejwa yusu sawal aaya karan Hazreti Abdullah bin Umar karam bayan ki mi o savalas? Cevap pata. Kesum? Savalasım cevap? Pata. Magar Hazreti Abdullah bin Umar karam bayan ki mi dütne cevap savalas? Kez? Mi o haya? Abu Bakr Siddiq çi mucud. Mi on bab sab Hazreti Umar çi? Mucud. Hazreti Ali çi mucud. Hazreti Osman çi mucud. Celil Kadir sahibi çi mucud. Tayt ulvayi kiram çi mucud. Bi kedim cevap. Batun me gayri muhel. Muhel sumin mi os payem yemin cevap. Muhel tüm se kemon usna. Ben sonuçta ne ettiği için böyle olmayı kiram mucu bir kere cevap. Lakur talib ilim şu. Bir Hz. Abdullah bin Umar olsun lakur talib ilim. Ve samjan pahanas. Yos tamam ne zaman bir lakur talib ilim. Mekar maşallah yu da burbar ilim. Sahabatul kiraman adır. Dibur na bu hakna cevap dit. Ye çıkarın kım na savar olsa ye ne cevap şahsın dit mut. Cevap şahsın dit mut. Kabur kuytaj şahsın cevap dit mut. Yeteyip oyt. Gya çoğanın temiz. Şaktas abuz ekicay bihit. Te pata don molse mi hazır saval mı svansa parvar çünkü. Saval pırsa temi. Tatis kodihun ak muvalu omut. Kodihun muvalos omut. Galiben şusu tem gamuk su magdam. Galiben şusu gamuk magdam. En pırs mi saval don molse mi hazır ispi saval. Saval pırsa pati mi o cevap dinle te magdam ona cevap diyot mut. Magdam ona cevap. Pat karmi o çapa. Mede mayan kedi mi cevap. Magdam sabun ne cevap diyot mi kedi mi cevap. Manu garıçı mı ki Din kiz barısında şu sığırıya zaban kovalan. İşte sağlık katı. Yani din kiz barısında cevap çoğunu, zaban çoğunu kovalan. Matlab bu çocuk ekis insanı için cantıcı vat havan ya cehennemci vat havan. Mümkün de ekki de masla is.
Mümkün kabairin onun maslayız. Çünhaz bedenin gönlünün maslayız. Mümkün. Ye birisiye saval. Agar ce cevap dediğiniz. Mümkün çoğun 7% ki. Akat 8% chances ki zekeyim cevap dediğiniz galat. Ki usul çiğni payı. Kabai çiğni payı. Çeşen loga arabiya pırmızı. Çeşen dastara satpar ki hindi. Peki masayil çi. Baki çiğ çi asın. Usul çi asın. Toşen payı yiyim çiğiz. Or tempat. İnsan çi lagan savalan cevap. Din, koçu çoğu emiz insanız ya cehennemiz bahtavun ya cantış bahtavun. Ya şurası cevap dinsik pan cantas nazdik asın ya çoğu cehennemiz nazdik asın. Gönlüncü kaçı çeşin hakkı savala cevap dün. Yuhay go, kya? İftira ul kedibi alallah, atta kedibi bil haq. Murabas mutlu kya? Ya seyya, apuz gandun. Bat kya? Ya haç me pormut, me haç pay. Suçu zanın emişi riyeş. Saval karna olçu zanın emişi riyeş. Beyak saval, içu. Mufti تہ بے سوال کرن بول اچھ پن پن شروط کت پچ یا آداب کت پچ سوال پرسن کیمسٹری سوال پرسن اچھ پن شروط مگر سوال چھ یہ کہ سوال پرچ ایمس کے پانس خیال اس نا مینا چھ کنجے پڑ مت مینا بنا دم سوال جواب یا چھ بڑ بار اس منصب اور یہ منصب یا اس ایم خاطر علماء کرام موجود اور تم علماء کرام دین سوالن جواب پان گس نو کوشش کرن سوالن جواب دین چھ دین کس بار سندر گس ہر وقت کیا ساکت روز سب دین کس بار سندر کس انسان کلام کرن کی زیاد کلام اور ایتھ پر سوالن جواب دین کس بار سندر کس انسان یم چیز تران علماء کرام کن میں کر یہ چیز عرض کہ انسان گڑ ایم اس لائق آسن کی کہ بجم سوال جواب پات سوال پرسنی ایم جس گڑ اکو جواب دین کہ نہ بشن پتہ کہ انا ما ادری میشن پتہ ہے سوال جواب کی اور بشن بھی اس لائق میشن پر متی کو جائے بکے جم سوالن جواب اس لیے پرس علم علم کن کر رجو اور یہ چ اندر بڑ بار جواب اللہ تعالی مگر بس دنیا کر آباد آخر کر آباد ہمیں مسلمان بے مات مسو شفا گران اندر بے مات مسو شفا بائز دین اسلام سامون توفیق دین اسلام سے عمل کرن توفیق السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ